عدالتوں کے اندر اگر بات کی جائے تو سپریم کورٹ کے اندر 57,000 کیسز جو ہے وہ پینڈنگ ہے، اور ہائی کورٹس کے اندر 2 لاکھ سے بھی زیادہ کیسز عام عوام کے پینڈنگ پڑے، اور عام عوام کو ریلیف نہیں ملتا۔ لیکن اگر کسی سیاستدان کی بات کریں تو وہ رات کو درخواست دیتے ہیں، اگلے دن اس پہ سماعت ہو رہی ہوتی ہے۔ معذرت کے ساتھ پاکستان میں جب سے پاکستان معاذ وجود میں عدالتوں کا کردار جو ہے ہمیشہ اس کے آگے ایک کویسچن مارک رہا ہے، لیکن جب مراد کی باری آتی ہے تو پاکستانی جو جج ہیں، پاکستانی عدالتیں ہیں، تو یہ نمبر 10 کے اندر ان کا نمبر آتا ہے مراد لینے کے نمبر پہ، انصاف دینے کے معاملے میں یہ 146ویں نمبر پر ہے۔ عام جو شخص ہے، جو ایک بندہ حق پر ہوتا ہے، وہ ہمیشہ عدالت کے اندر جا کے پھنس جاتا ہے، اس کو کبھی بھی انصاف نہیں ملتا۔ ہم نے دیکھا ہے کہ جو جج ہیں پاکستان کے، وہ چیف جسٹس ہے، لیکن تمام تر چھوٹی جو عدلیاں ہیں اور وہاں پر یہ ججز جو ہیں اپنی اس کرسی کا ناجائز استعمال کرتے ہیں۔ السلام علیکم پاکستان، میں ہوں آپ کا میزبان زین آصف اور آپ دیکھ رہے ہیں میرا فیس بک اور یوٹیوب چینل۔ عدالتوں کے اندر اگر بات کی جائے تو سپریم کورٹ کے اندر 57,000 کیسز جو ہے وہ پینڈنگ ہے، اور ہائی کورٹس کے اندر 2 لاکھ سے بھی زیادہ کیسز عام عوام کے پینڈنگ پڑے، اور ڈسٹرکٹ کورٹس کے تو تعداد ہی اتنی زیادہ ہے، عام عوام کو ریلیف نہیں ملتا۔ لیکن اگر کسی سیاستدان کی بات کریں تو وہ رات کو درخواست دیتے ہیں، اگلے دن اس پہ سماعت ہو رہی ہوتی ہے اور چند دن کے اندر اس کا فیصلہ آ جاتا ہے۔ جو لوگ عام عوام ہیں ان کے کیسز سالہ سال چلتے رہتے ہیں، وہ مر جاتے ہیں لیکن ان کے کیسز ختم نہیں ہوتے، ان کے کیسز ان کو انصاف نہیں ملتا۔ کیا عوام اس بارے میں کیا سوچتی ہے، عدلیہ کے اس کردار کے حوالے سے عوام سے رائے لیتے ہیں؟ چلیں جی میرے ساتھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، عدالتیں جو ہیں وہ عام عوام کو ریلیف نہیں دے پا رہی، لیکن سیاستدانوں کے لیے چند دنوں کے اندر فیصلے ہو جاتے ہیں، کیا کہنا چاہیں؟ معذرت کے ساتھ پاکستان میں جب سے پاکستان معاذ وجود میں عدالتوں کا کردار جو ہے ہمیشہ اس کے آگے ایک کویسچن مارک رہا ہے۔ اب پوری دنیا کے اندر جب ہم ذکر کرتے ہیں انصاف کے حوالے سے تو پاکستانی عدالتیں ہیں، آپ کو یاد ہوگا 146ویں نمبر پر پاکستانی عدالتیں جو ہیں ان کا نمبر آتا ہے۔ لیکن جب مراد کی باری آتی ہے تو پاکستانی جو جج ہیں، پاکستانی جو یہ عدالتیں ہیں، تو یہ نمبر 10 کے اندر ان کا نمبر آتا ہے مراد لینے کے نمبر پہ، انصاف دینے کے معاملے میں یہ 146ویں نمبر پر ہے۔ عام انسان کی بات کریں، عام ناگرک کی بات کریں تو ہمیشہ جو ہے عام جو شخص ہے، جو ایک بندہ حق پر ہوتا ہے، وہ ہمیشہ عدالت کے اندر جا کے پھنس جاتا ہے، اس کو کبھی بھی انصاف نہیں ملتا۔ اور وہ ایسا بندہ جو کرمنل ہے، کرمنل ریکارڈ ہے، اور جتنے وہ مافیا ہیں پاکستان کے اندر، ہمیشہ ہم نے دیکھا عدالتیں ان کو پروٹیکٹ کیسے کرتی ہیں۔ پروٹیکٹ کیسے کرتی ہیں؟ آپ کا کیسز چلتا رہتا ہے اور سارا سال آپ کے کیسز چلتے ہیں۔ اگر دادا نے کیس کیا تو اس کے پوتے کو بھی جو ہے وہ اس عمر میں چلا جاتا ہے کہ شاید وہ قبر کے دہانے پر ہوتا ہے جب اس کو اس کے کیس کا فیصلہ آتا ہے۔ یہ پاکستانی عدالتوں کا کردار معذرت کے ساتھ بڑا ہی بھیانک رہا ہے۔ اگر پاکستان میں میرا سوال ہے، کیا عدلیہ کو سیاست میں انوالو ہونا چاہیے؟ اننیسیسری سیاست میں ان کی انوالومنٹ ہونی نہیں چاہیے، کیونکہ عدالتوں کے باہر رکھا ان اللہ یحب المفسدین، اللہ تعالیٰ انصاف کرنے والوں کو پسند کرتا ہے، اور جو منصف ہے اس کا کام یہ کہ انصاف کرے۔ تو ہاں، ایک کیس عدالت کے اندر آتا ہے، وہ سیاستدانوں کا کوئی بھی ہو، انہیں چاہیے ان کو انصاف دے، دونوں کو سنیں اس کے بعد۔ لیکن یہاں کیا ہوتا ہے، ہم نے دیکھا ہے کہ جو ججز ہیں پاکستان کے، وہ چیف جسٹس ہے، لیکن تمام تر چھوٹی جو عدلیاں ہیں اور وہاں پر یہ ججز جو ہیں اپنی اس کرسی کا ناجائز استعمال کرتے ہیں، مس یوز کرتے ہیں، سیاسی اثر و رسوخ دکھاتے ہیں۔ ابھی پاکستان کے اندر ماضی کے اندر بہت سارے جو ججز ہیں ان کے کردار آپ نے دیکھے، سو موٹو ایکشن لینے جا رہے ہیں، لیکن جو اصل ان کا کام ہے لوگوں کو انصاف مہیا کرے، وہ اس کے اندر بالکل جو ہے ہمیں ناکام دکھائی دے رہے ہیں مدد کے ساتھ۔ بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے آپ کا؟ شہروز کا۔ فیروز صاحب، عام عوام کے کیسز لمبے چلتے ہیں، عدالتوں کے اندر لاکھوں کیسز پینڈنگ پڑے ہیں، لیکن سیاستدان رات کو بھی عدالتیں کھل جاتی ہیں، اس کے لیے صبح بھی کھل جاتی ہے اور 2 دن کے اندر انصاف مل جاتا ہے ان کے لیے۔ ویسے عدالت اب جو ہے وہ سیاستدانوں کے لیے رہ گیا، عام عوام کے لیے نہیں رہا۔ آپ کیا کہتے ہیں؟ سر، عدالتوں کو پہلی تو بات اپنا کام کرنا چاہیے۔ اگر دیکھا جائے تو ہمارا دین بھی سب سے پہلے جو ہے وہ انصاف پہ ہی مبنی ہے، ٹھیک ہے؟ کیا عدالتوں کو چاہیے کہ دین کو دیکھتے ہوئے بھی اور ایک عام انسان کا جو حقوق ہے اس کے لیے سب سے زیادہ انہیں کردار ادا کرنا چاہیے۔ عدالتیں جو ہے نا، بیسیکلی میری نظر میں نا، یہ سیاست کی نا نظر ہو چکی ہیں، ٹھیک ہے؟ ہر بندہ آتا ہے عدالت کو اپنے لحاظ سے استعمال کرتا ہے، تو اب وہ بھی جو اس کی ساخت تھی نا، وہ ایک ختم ہو چکی ہے عدالتوں کی۔ تبھی آپ دیکھیں کہ 146 نمبر پہ ہم شاید آتے ہیں، تو یہ ہمارے لیے لمحہ فکری ہے، اس پہ ہمیں ضرور سوچنا چاہیے انشاءاللہ۔ جی بہت شکریہ۔ تھینک یو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے بھیا؟ ولید علی۔ ولید علی، کیا کرتے ہیں آپ؟ میں پر اسٹڈی کرتا ہوں۔ اسٹڈی؟ جی عدالتوں کے اندر نا لاکھوں کیسز پینڈنگ پڑے ہیں، جی۔ عام عوام کے لیے عدالت نہیں کھلتی، کسی سیاستدان کے لیے فوراً عدالت کھل جاتی ہے۔ عدالت خود اب جو ہے وہ سیاست میں انوالو ہو رہی ہے، سیاستدانوں کے لیے کیس فوراً سنے جاتے ہیں، عوام دھکے کھا رہی ہے۔ کیا کہنا چاہیں؟
اس کا ہے کہ مطلب ہے سر آپ بھی سیاست میں اور آگے राज्य کے पैसा कमाएं, अपने पास पैसा लाएं, आपके लिए अदालतें सुबह शाम आपके घर की अदालतें हैं, आप सुबह जाएं. अभी गरीब बंदा उसका चलान होता है, उसका जेल में ले जाते हैं. अमीर बंदा जो फ्रॉड उस पर कोई रोकता ही नहीं है. पैसे की पावर, आपके पास पैसा है, सारा कुछ आ जाएगा. मैं कहता हूँ अदालतें, जज आपके घर आएंगे, सर आप इंटरव्यू दें, ये करे वो करे, पैसे का खेल है. अगर अदालत को वैसे सियासत में इन्वॉल्व होना चाहिए नहीं, तो ये अदालत तो इंसाफ के लिए रखा है कि उसे सियासत में रखने के लिए रखा हमने. अच्छा इंसाफ. चीफ जस्टिस साहब से क्या मुतालबा करना चाहेंगे कि ये चीफ जस्टिस से क्या मुताला करें, ये बात उन तक पहुँचेगी. हाँ इंशाल्लाह पहुंच भी सकती है भाई. मुझे कहेंगे आपकी जो ड्यूटी है वो सर अंजाम दें, आपका काम इंसाफ करना, आप इंसाफ करें, सियासत में ना है. अगर आप इंसाफ करेंगे तो आपका बड़ी देर तक नाम रहेगा. अगर इस तरह खच्चे खाना करेंगे तो कोई मसला नहीं, आप मरा आपने भी जाना, नाम लेने वाला कोई नहीं होगा आपका. बहुत शुक्रिया. अस्सलाम वालेकुम बाबा जी. वालेकुम सलाम. ਬਾਬਾ ਜੀ ਅਦਾਲਤ ਦੇ ਵਿੱਚ ਆਮ ਆਵਾਮ ਦੀ ਤਾਂ ਸੁਣੀ ਨਹੀਂ ਜਾਂਦੀ ਬਿਲਕੁਲ ਜੀ. ਤੇ ਸਿਆਸਤਦਾਨਾਂ ਦੇ ਕੇਸ ਲੱਗਦੇ ਨੇ, ਅਗਲੇ ਦਿਨ ਇਨਸਾਫ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ. ਤੇ ਗਰੀਬਾਂ ਦਾ ਇਨਸਾਫ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਅਮੀਰਾਂ ਦਾ ਇਨਸਾਫ ਹੁੰਦਾ ਹੈ. ਕੀ ਕਹੋਗੇ ਚੀਫ ਜਸਟਿਸ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਿ ਆਵਾਮ ਦਾ ਵੀ ਸੋਚੋ, ਕੋਈ ਕਹਿਣਾ ਆਮ ਦਾ ਕੋਈ ਵੀ ਨਹੀਂ ਸੋਚਦਾ, ਗਰੀਬ ਹੀ ਸੋਚੇਗਾ, ਅਮੀਰ ਨਹੀਂ ਸੋਚੇਗਾ. ਅਮੀਰ ਨਹੀਂ ਸੋਚੇਗਾ. ਨਹੀਂ, ਅਦਾਲਤਾਂ 'ਚ ਇਨਸਾਫ ਜੇ ਰਹਿ ਸਿਰਫ ਨਹੀਂ। ਅਮੀਰਾਂ ਵਾਸਤੇ ਰਹਿ ਗਿਆ, ਅਮੀਰਾਂ ਵਾਸਤੇ ਗਰੀਬਾਂ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਹੈ. ਸਿਆਸਤਦਾਨਾਂ ਵਾਸਤੇ ਰਹਿ ਗਿਆ. ਸਿਆਸਤਦਾਨਾਂ ਵਾਸਤੇ ਗਰੀਬ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ. ਇੰਜ ਹੀ ਰਹਿਣਾ. ਬਿਲਕੁਲ. ਇੰਨੇ ਕੇਸਿਸ ਪੈਂਡਿੰਗ ਪਏ ਨੇ, ਕੀ ਕਹਿਣਾ ਚਾਹੋਗੇ ਚੀਫ ਜਸਟਿਸ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਿ ਅਦਾਲਤ ਨੂੰ ਸਿਆਸਤ ਵਿੱਚ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਕਿ ਨਹੀਂ ਇਨਵੋਲਵ? ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਤਾਂ ਗਰੀਬਾਂ ਦੇ ਵਾਸਤੇ ਤੇ ਸੋਚਣਾ ਚਾਹੀਦਾ ਨਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਗਰੀਬਾਂ ਨੇ ਅੱਗੇ ਕੀਤਾ ਹੈਗਾ, ਹਾਂ ਤਾਂ ਗਰੀਬਾਂ ਨੂੰ ਵੀ ਸੋਚਣਾ, ਕੁਝ ਉਹਨਾਂ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਸੋਚਣਾ, ਸਾਡੇ ਰੰਗੇ ਨਹੀਂ. ਗਰੀਬਾਂ ਨੂੰ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਗਰੀਬਾਂ ਦੇ ਬਾਰੇ ਸੋਚਣਾ. ਬਿਲकुल जी बहुत शुक्रिया. क्या नाम है भाईजान? गुलाम मोहिउद्दीन. गुलाम मोहिउद्दीन साहब इन ड्राइव चलाते हैं जी? नहीं, अच्छा कंपनी की डिलीवरी करता हूँ. कंपनी के डिलीवरी. अच्छा ये अदालतों के अंदर ना जी लाखों केसेस पेंडिंग है, आम आवाम रोज अदालतों के धक्के खाती है, साला साल लोग मर जाते हैं, उनके केसेस फिर भी चल रहे होते हैं. लेकिन कोई सियासतदान है अदालत में दरखास्त देता है, अगले दिन उसका जो समाज शुरू हो जाती है, उससे अगले दिन उसको जो है वो रिलीफ मिल जाता है या उसका फैसला हो जाता है. क्या अदालत सिर्फ सियासतदानों के लिए रह गई है? हाँ जी बिल्कुल, क्या कहेंगे आप? उन्हीं की ये अदालत है. आम आवाम तो धक्के खा रही है. सब अदालत कुछ को सिर्फ सियासतदानों का नहीं, जिनके पास पैसा सब कुछ उनका है, गरीब का कुछ नहीं है. गरीब का कोई हाल नहीं है. कोई हाल नहीं, गरीब धक्के खा रहा है, ना उसको कोई बात सुनता है, ना कोई कहीं पे उसको कोई प्रोटोकॉल मिलता है, ना ही अगर वो हक पे भी हो तो भी उसे कुछ नहीं चीफ जस्टिस मिलता. साहब को कुछ कहना चाहेंगे कि आप सियासतदानों को छोड़ें, आम आवाम को कुछ कहना चाहेंगे? हाँ हाँ बिल्कुल, क्यों नहीं. क्या कहना चाहेंगे चीफ जस्टिस साहब को? नहीं, उनको हम क्या कहना है. हम्म. हम तो अपनी मेहनत कर रहे हैं, अपना कमा रहे हैं, अपना खा रहे हैं. हमें तो क्या लगे किसी से, हमें तो अपना पेट भरने की लगी हुई है, सीधी बात है, अपने खर्चे पूरे करने की लगी हुई है. हमें क्या लगे सियासतदानों से या प्राइम मिनिस्टर से, हमें कोई चीज़ नहीं, ताल्लुक ही नहीं. लेकिन अदालत को सियासत में होना चाहिए कि नहीं? अदालत तो एक अलग चीज़ है, सियासत एक अलग चीज़ है. अदालत को बिल्कुल ना सबके साथ इक्वल इंसाफ करना चाहिए, सबके साथ इक्वल साफ करना चाहिए. सबके साथ करना चाहिए. बहुत शुक्रिया. अस्सलाम वालेकुम. वालेकुम सलाम. सर ये अदालतों के अंदर आम आवाम की सुनी नहीं जाती, सियासतदान रात को दरखास्त देता है, अगले दिन ही केस जो है वो ओपन हो जाता है. क्या कहना चाहेंगे आप? सर बेसिकली मैं कहना चाहूँगा, मेरा पैगाम ये चीफ जस्टिस और ये हाई कोर्ट्स के लिए है कि बेसिकली पाकिस्तान आपको पता है कि इस्लामी ममालिक है, और इसमें जो पाकिस्तान ला इलाहा इल्लल्लाह की बुनियाद पर बना, तब इस्लाम में तो आम आवाम के लिए रिलीफ है, ना कि आप सियासतदानों के साथ कोऑपरेट करें, उनके साथ आप रातों रात में डील कर रहे हैं, ना कि आप आवाम का सोच रहे हैं. तो मैं आपसे रिक्वेस्ट करूँगा कि आप आम आवाम का सोचें, ताकि अब जिस तरह देख सकते हैं कि हम स्टूडेंट बंदे हैं, तो अब स्टूडेंट्स जो हैं वो इतने एक्सपेंसिव जो है अफोर्ड नहीं कर सकते, बिकॉज आप देख सकते हैं कि पाकिस्तान की जो इस वक्त इकोनॉमिक जो इक्वेशन बनी हुई है, ऐसा जो सिस्टम में एक आम बंदे का नॉर्मल लाइफ गुजारना बहुत मुश्किल है. तो मेरी दरख्वास्त है आपसे कि आप बजाय इसके कि आप सियासतदानों के मसलों से निकलें और आप आम आवाम के लिए जो है उसके लिए सोचें और पाकिस्तान को बेहतरीन बनाएं. ये जो केसेस रातों रात सियासतदानों के हल हो जाते हैं, अगर ये आवाम के करें तो फॉर क्या है? श्योर बिल्कुल. अदालत को वैसे सियासत में आना चाहिए, अदलिया को. देखिए सियासत अगर अपने इश्यूज़ को रिजॉल्व करती है तो वो सबका हक होगा ना अदालत में आके करें, लेकिन इश्यूज़ को रिजॉल्व करें, ना कि आप अदालत के साथ वो गटमिट करके और वो अपने आप जो है वो रिकॉर्ड करवा रहे हैं और सब कुछ जो है वो अपने आप पे सब चीफ जस्टिस साहब से क्या मुतालबा करना चाहेंगे? इतने लाखों मैं उनसे मुतालबा करूँगा कि आप जो जितने लाखों केसेस पड़े हुए हैं ये सारे, प्लीज़ आम आवाम के लिए सोचें, इनके जो केसेस हैं इनको जल्दी से आप इनका रिलाय करें जो भी मसला है, और आम आवाम के लिए सोचें
तो यही मैसेज है हमारा।